جزاكم اللہ احسن الجزاء. اللہ سے تواں کے جزاء خیر عطا فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائن تھا اوہا جے کا بھی صلاة پڑھن دائے ہو اوہا ماں محمد کریم اٹھ پہنچن دیا. اے رگو خالی صلاة کان پہنچن دیا مکمل پتے اے ایڈریس سا پہنچن دیا. یا رسول اللہ فلانو پٹر فلانے جو فلانی قوم وارے ہی لفظ چیا ہا کو چاندو اللہم صلی اللہ کو چاندو الصلاة والسلام علیکہ یا رسول اللہ کو چاندو اللہم صلی اللہ محمد کما صلیت علی ابراہیم کو چاندو صلی اللہ علی النبی الامی وآلہ وسلم کو چاندو اللہم صلی اللہ محمد بعدد کل ذرت الف الف مرت کو کرو سیگو کو کرو سیگو جترا بھی امتی نبی تے صلاة پڑھندا انہن جی ایڈریس بھی پہنچندی نالو بھی پہنچندو ائی لفظ بھی اوے پہنچندا جے کہ ہن دے زبان ما لفظ نکتا ہوندا. چو سبحان اللہ مزو آہے نا سائیں جو اسا وارا لفظ مدینے پہنچن اسا وارا لفظ حضور جی دربار میں پیش تھن اسا وارا لفظ نبی پاک کے اللہ پاک دے امر سا بدھایا وجن محبوب جے اللہ جے مرضی سا چاہے تو بدھے. مجا دوست علامہ ابن قیم جوزیہ لکھو آ کتابا جا جو نالو آ جلاء الافہام کتاب قوب کھڑی اچے ہی فقیر دیکھان اللہ تیارا نہ تا اجازت دے تو ماں پہجی لیبری ماں کھڑی دیکھا رہا. ابن قیم جوزیہ وہ عالمہ جے کے مخالف بھی منی داہل انہی جلاء الافہام میں لکھو آ نبی پاک فرمانتا بلغنی صوت ہو ہے سکان مجھو امتی کہرے بھی ملک میں ہو جے کتھے بھی ہو جے مجھے متھا جری درود پڑھن دو آ انہ جو آواز ماں پان پانجے کنن سا بدھن دو آیا. اے ابن قیم جوزیہ لکھی لکھے تو سند ہو صحیحن ہن حدیث پاک جی سند صحیح یعنی ضعیف بھی نہ ہے کمزور بھی نہ ہے معلل بھی نہ ہے موضوع بھی نہ ہے مجا دوست حدیث کا اعتراض واری گال بھی نہ ہے حدیث کے صحیح چئی پانچے کتاب جلاء الافہام میں لکھے تو پیو تو محبوب پاک فرمایا ہوا مجھو امتی ہے سکان کتھے بھی ہو جے ہن جو آواز ما محمد کریم جے کنن تے اوریجنل آواز پہنچندو آ جے آواز میں اوہ مجھے متھا درود پڑھندو آ. سبسکرائب کنا جاوید بھی مارا چینل کے ایو مسئلو وری کئی بی ٹائم میں تو کھے مان شاء اللہ وضاحت کرے بدائیں دوس ہانے مو جو مسئلو تو ہے دے ذرا توجہ سا بدھ تا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جا امتی ہو محبوب پاک علیہ السلام جے ذات بابرکات کے آخری نبی منن وارو ہکڑی جماعت آ جکا تھی چوے میلاد النبی میلاد النبی میلاد النبی جشن عید میلاد النبی ای بی جماعت آئے اوہ اب مولوین جی اوہ تھا چون نہ بابا میلاد النبی نہ چو سیرت النبی سیرت النبی سیرت النبی اوہ کے اعتبار نہ چیت اشتہار دسو یہ خطیب پاکستان واعظ الاسلام حضرت مولانا الحاج محمد ادریس داہری جو جلسوا لکھل ہوں دو عید میلاد النبی جشن عید میلاد النبی میلاد مصطفیٰ کانفرنس اللہ حضل کیاس پر جے ہوں دو نبی پارٹی وارن جو لکھے تو ہوں دو جلسہ سیرت النبی. یہ فرق چھا جو میلاد النبی چھاہے سیرت النبی چھاہے میلاد النبی کے چھوٹا حرام ناجائز چون اسا سیرت النبی کے حرام کون تھا چون ناجائز کون تھا چون جے زیادتی کن تھا تو ہو کن تھا اسا تھا چون تو میلاد بھی جائز سیرت النبی بھی جائز ہو تھا چون تو میلاد حرام بس رگو سیرت النبی کہو ہانے پہرے یا گال سمجھو تو میلاد آہے چھا سیرت النبی آہے چھا مسئلو سمجھ میں آئے تو جیڑو ٹوٹری پوندو جیڑو ٹوٹری پیو تو مسلمان ٹھہی پوندا بھلا جے نٹھیا تو گھٹ میں گھٹ چندرے اوں بھاگ وارے جی تو خبر پئی جی ویندی نا. ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی قادری ننڈر تا کانے وانا بیلی آو آیا برو چمانو گال کندو ہاں کھری ونے وطا ما شاء اللہ جن تکھنی بیہر نہ گھر آئے جو اللہ کندو صدائی پیا آلمن جا جلسہ کرائیں دو جو آمین
مجھا بچھڑا میلاد شریف آہے چھا سیرت النبی آہے چھا ہیڑے توجہ کیوں پانجا پکا پوڑا وڈڑا اج خان پنجا سو سال اگو جی گال کیا چھو یہ بتوا کے یاد رکھن کھپے تو جیترو دور نبی کریم کے ویجھو او دور بھلو چو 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 جیترو دور نبی کریم کے ویجھو اوترو ائی جیترو نبی کریم کا پرے اوترو خراب اج خان سو سال ب سو سال ٹے سو سال اگے جے کے پنجا مسلمان بھاو رہوا چو تو اسا کے یہ تانو ہن داہن ابا اہی چوندا آہو ادا چاچا چبڑا چھا چوندا ہوں اسا کہ تہی چوندا ہو تو اسا جا ابا ڈاڈا ہی کندا ہا ریکارڈنگ بائے جاوید بھیم اورائی شانواد بھیم قادری چو چو اسا جا ابا ائی ڈاڈا ایے کندا ہا اسا جو ابے تے ایمان کونے اسا جو نبی تے ایمان تما بھلی ابن جے پٹھیاں ہلو اسا نبی جے پٹھیاں آیا ہانے مانو سب کو لا جواب تھیو بابا اسا ابن جی گال کیوں ہو نبی جی گال کرے ائی وری قران کریم جی آیت پڑھندا ہل تے بابا اللہ پاک قران پاک میں فرمایا ہوا تے کافر بھی چوندا ہا اسا پہنجا الفینا آبا انا اسا پہنجے ابن کے انی مذہب تے لدھو ہو اسا جے آبا و اجداد جو یو دی مذہب ہو تانجی مانا یو ابن او ڈاڈن واری گال کرن یا کافرن جی رسما اواں بھلی کافرن جی گال کیو ابا ڈاڈا نہ اسا گال کندا سے قران حدیث ریکارڈنگ بائے جاوید بھیم اورائی شانواد بھیم قادری پر یار اے وڈا وڈا کھلاڑی تھو وڈا کھلاڑی مانو سمجھو تا کھلاڑی راند جا کھلاڑی ہکڑا ہوندا ان بلہاڑو کھیڈندا ان ہکڑا کبٹی کھیڈندا ان ہکڑا کشتی کھیڈندا ان ہکڑا مل کھیڈندا ان وہ جو کوئی کھلاڑی ہوندو ا وہ وڈے وڈے پہلوان کے بھی اٹکل سا دھوکے سا دسے ویندو ا مل راند بدھندا ہو تو مونڑی نہن بیا جاٹھو ہن بوا مونڑی ہے تے بابا ہو بلہاڑے کو خارجا اے ایڈا خطرناک ہن جو توکھے اسا کے مونڑی ہنی دھوکو دیندان بابا ڈٹھی تہا وارو مولوی چئیو تا ابن ڈاڈن جے دین تے ہلو اسا جا مولوی چوندا ہن قران حدیث تے ہلو ابا ابو ڈاڈو متھے یا قران ائی ابے ڈاڈے واری گال کرن رسما کافرن دی کہن جی رسما پر ماں پہری تو کہ ہکڑے اکھر میں بدھایا ہکڑے اکھر میں تا کافرن جا ابا ڈاڈا کافر ہا جو کافرن جا ابا ڈاڈا ڈاڈا جو کافرن جا ابا ڈاڈا اساں جا ابا ڈاڈا مسلمان ہا چو اساں جا ابا ڈاڈا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ اللہ تعالیٰ جی ذات بابرکات قرآن پاک میں ارشاد فرمایا ہوا اللہ پاک فرمائے تو وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ جے بھی شخص اللہ جے رسول میں شک کیو کدے شک کئی جری حق ظاہر تھی چکو اللہ تعالیٰ جی ذات بابرکات فرمائے تو وَيَتَّبِ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّا وَنُسْلِهِ جَهَنَّمَ جہنم وساءت مصیرا اللہ تعالیٰ انن مانن جی قرآن کریم میں مذمت بیان کیا ان کے خدا ننجو آ کہڑن کے اللہ تعالیٰ فرمائے تو جے کو اللہ جے رسول میں شک کرے ائی مومنن صالحن بانن جو رستو پھٹو کرے بیو رستو وٹھے نولہی ما تولا ونسلہی جہنم وساءت مصیرا اللہ تعالیٰ فرمائے تو پھر آئے گیر آئے ماں رب کریم جی ذات بابرکات ان کے جہنم میں موکلی دو آیا اللہ تعالیٰ فرمایا ہوا تا مومن جے رستے تے بھی توا کے ہلن کھپے او سنی مسلمانو اول چھتر جا مسلمانو بھٹائی کے منن وارو کلندر جا مریدو روزے دھنی جا مریدو مخدوم سرور جا مریدو اللہ جے ولین کے منن وارو اوا کے مبارک ہو جے جو اوا مومنن کے منن وارا آیو کہ منڑ وارا آئے ہو
ڈاڑے جو کہے کہ منڈل وار آئے ہو اللہ تعالیٰ فرماتو وَمَنْ يَتَّبِ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ جَهِ مُؤْمِنَنْ جَهِ رَسْتَ كَيْ چھڑے بیو رَسْتَو وَرْتَو نُوَلِّهِ مَا تَوَلَّا پھیرائے گیرائے وَنُسْلِهِ جَهَنَّمْ وَسَاعَتْ مَسِيرَا مُؤْمِنَنْ جَهِ پُٹھیرے تھنوارے کے پھیرائے دوزخ میں ہنندو سے ارے ہاؤ کافر چوندا ہا اسان جا ابا ایئے کندا ہا انہن جا ابا کافر ہا تو کے مبارک ہو جے جو تہنجا ابا مسلمان ہویا چو چو تہنجا اسان جا ابا جہ جا ابا کافر ہا سو تو متھے گھنے ہیڈے نہارو ہیڈے نہارو جہ جا ابا و اجداد کافر ہا ہتھ متھے گھنے ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی چو جہ جا ابا اجداد دادا مومن مسلمان ہتھ متھے گھنے الحمدللہ چو الحمدللہ کہاں جی اولاد آئے ہو چو مومنن جی کہاں جی اولاد آئے ہو کھڑی کہہ کے چو تو بابا روزے دھنی جو طریقو تا ہی ہو اڑے تا روزے دھنی جی اولاد تھا سڈایو سائیں روزے دھنی جے صدقے راشدی تھا سڈایو روزے دھنی جے صدقے مانو تاں کے نظراں نہ جل اواں جا وڈا تا ہکڑو ایکڑ بو بنی جو کون ان کھنی پڑھو تاریخ انگریز اب تاں کے ایکڑ کون ڈنو ہے جے کے سوے ہزارے ایکڑ بنیو تھوسے مریدن ڈنو کہ کے پٹر جاؤ تا سائیں ہے 5 ایکڑ تو کے آیا کہ شادی کئی تا سائیں تو کے 100 ایکڑ آیو کہ کے مو جادا خوشی تھی تا 2000 ایکڑ تاں کے آیا او سائیں سجن سوہڑا اواں زمیندارے مریدن جے بنن تے تھا ہو اے روزے دھنی جا بچڑا آئے ہو ان جا مرید آئے ہو ان جے طریقے تہلن وارا آئے ہو وہ روزے دھنی آ خدا پاک جو قسم آ جائے موئے دین کے دوبارو جھیرو کرے دیکھا رہے ہو وری گھنی چوین تو سہی انہی جو طریقو تا یہ کون ہو چوندا اساں جا وڈا جاہل ہا اساں جا وڈا جاہل ہا اساں الحمدللہ علم وارا تھیا ہوں واہ سہنا تہجو علم توارے علم پھیرائے گھنی کھڈ میں ہوئی ہو تا اللہ دے ولین جو اڑو علم جو کھڈ والن کے کدی عرش معلا تے پہنچائے چنے سبحان اللہ خدا ہدایت کرے تو آمین مجا دوستو ما اکڑی ملفوظات پڑھی یا ہانے تازی مکھے ملی یا درگاہ جھنڈو شریف یہ جو اوریو کوٹ وارو ان بزرگن چھپرائی درگاہ شریف وارن ان ملفوظہ شریف چھپائن وارا موجودہ سجادہ نشین دامت برکات العالیہ آہن اللہ تعالیٰ ہنن جی حیاتی کے دراز فرمائے چھو آمین ان چھپرائی کہ جی چھپرائی تھن حضرت پیر سید محمد رشید الدین سبھائی جو رحمت اللہ علیہ ڈاڑے جو رحمت اللہ علیہ او کیر ہو حضرت پیر سائیں محمد راشد روزے دھنی جو پوٹرو ہو حضرت سید محمد یاسین شاہ رحمت اللہ تعالی علیہ مجادہ ان جو فرزند ارجمند ہو بیو نمبر صاحب جھنڈے وارو ہو پہرو پہرو پیر سائیں محمد یاسین شاہ ان کھا بعد میں بے نمبر تے مجادہ شہید بادشاہ ان شہید بادشاہ جو مجادہ اولاد کون ہو ان کھا پو ان جو بھا پیر محمد رشید الدین رحمت اللہ علیہ گادی تے بیٹھا انہن جے کاب ملفوظات فرمائی اوہا وری لکھی انن جے خلیفے محمد خان جمالی چو سبحان اللہ وڈو کامل درویش ہو محمد خان جمالی آہے بروچ پر ادا ذات تے دات کام ہے سندس پیو بھی جیروا پان بھی حیاتا پیو سندس وڈیروا پان ولی اللہ ہے جنہیں گزارے تھو ونے تا پیو بھی ساگے نہیں گزارے ہوا خلیفہ محمد خان بھی ساگے نہیں گزارے ہوا ہزارے مانو شاہدہن جھنڈے وارن پیرن جا خلیفہ شاہدہن پر اگیا وڈا پیر بھی شاہدی دئی ویاہن جری بنی جا جنازہ تیار تھیا سبنی چاہو تو محمد خان خلیفہ درویش ہو عالم ہو ان جی کھٹ اگیا کھڑو ائی پیو جو کو ہو سو وڈیرو ہو عالم کو نہ ہو ان جی کھٹ پویا کھڑو جمل کھٹوں کھیو تو کھٹ کھجے ہی نہ پئی کھٹ ہلے ہی نہ پئی زور بھریوں وہ خلیفہ صاحب جو پٹ ہو خلیفہ محمد خان جو ان چوا دا کاندھی او بابے جی کھٹ نہ ہلدی بابا چھو نہ ہلدی فرمان تھا تمو جو بابو
पंहिंजे बाबे जो याने ॾाॾे जो अदब कंदो हो, हयाती में अॻु में ॾाॾो हलंदो हो, तोड़े मुंहिंजो बाबो आलिम हो पोयां हलंदो हो। अॼु मरण खां पोइ बि मुंहिंजो बाबो पंहिंजे बाबे जो अदब थो करे, अवां खट खणंदो न खजंदी, अवां ॾाॾे जी खट अॻियां खणो, ख़लीफ़े मोहम्मद ख़ान जी पोयां खणो, ॾिसो त खट हले थी या नथी हले। दुनिया ॾिठो जे हुजे हिकिड़े माण्हू जी ॻाल्हि त मां नालो खणा, हज़ारनि जे तादाद में ख़ल्का खट न खयऊं। जामल बोजादा संदुस वालद जी खट अॻ में कयऊं, पोइ ख़लीफ़े मोहम्मद ख़ान जी खट खयऊं त खट हलण लॻी आहे, खणी सघिया। उन कामिल आलिम आमिल आरिफ बिल्लाह उहा मलफ़ूज़ात लिखी आहे जेका वक़्त जे दरवेश छपराई आहे। उन मलफ़ूज़ात में लिखियो पियो आहे रोज़े धणी। छा लिखियो पियो आहे ॾाढे जो? छा लिखियो पियो आहे? पढ़ियल आयो अण पढ़िया हो? हथ मथे खणो, मां ॾिसां जेके पढ़ियल आयो, पढ़ियल अण पढ़िया न खणजो। हिकिड़ो हूंदो आहे रोदो, रोदह द्वाद सां, द्वाद सां। ॿियो हूंदो आहे रोज़ो, ज़े ज़ंजीर सां। फ़र्क़ु आहे या न आहे? ॾाढे ॻाल्हायो मौलवीन त भींग कई आहे। अरबस्तान वारा चवनि ग़ैर मग़ज़ूब अलैहिम वलद्दाल्लीन। रेडियो खोलियो, टीवी खोलियो, मके मां रोज़ नमाज़ थी अचे, मदीने मां रोज़ नमाज़ थी अचे, जिदे जी रियाज़ जी पढ़ो। पर जेको रियाद पढ़िया लिखिया मां पढ़ियल खे थो चवां, उन जी इंग्लिश में स्पेलिंग ॾिसो, रियाद जेकॾहिं आख़िर में डी एच आहे त पोइ द्वाद आहे, जे आख़िर में ज़ेड आहे त पोइ रियाज़ आहे। मुंहिंजा दोस्तो, तव्हां नमाज़ ई ग़लति था पढ़ो। ग़ैर मग़ज़ूब अलैहिम वलद्दाल्लीन जेका शियो पढ़े सो वहां बि पढ़े, उहा त अरबस्तान वारी किरात कोन था पढ़ो। हिकिड़ो आहे रौदह, ॿियो आहे रोज़ो। रौदह द्वाद सां, रोदो जी माना हूंदी आहे गुंबज़ खे रोदो चइबो आहे। असां चवंदा आहियूं रौदे धणी, माना गुंबज़ वारो साईं, पर झंडे वारनि बुज़ुर्ग पाण लिखियो आहे रोज़ह धणी, ज़े ज़ंजीर सां, माना अमर जे पेट मां ॼाओ आहे ॼमण सां ख़ुदा जे वलीअ रोज़ो रखियो आहे। जावेद भी मोराई शानवाद चओ सुभान अल्लाह, ॾाढे चओ सुभान अल्लाह। ऐं मुंहिंजा दोस्तो, अदीदो मुसलमान भाइरो, हज़रत पीर साईं मोहम्मद राशिद रहमतुल्लाह अलैह जे मसूम अलफ़ूज़ा शरीफ़ में लिखियल आहे त पाण जॾहिं ॼमनि था पिया, मुंहिंजा दोस्तो, रमज़ान शरीफ़ जो महीनो आहे, अम्मा साण बिस्मिल्ला करे खीर थी ॾे। मुंहिंजो मुर्शिद करीम रोज़े धणी रहमतुल्लाह अलैह खीर कोन था पीअनि पिया, अम्मा खे फिक्र थी पियो आहे, तशवीश थी पई आहे। खावंद खे फरमाए थी पाणी पढ़ी पीआर, का दुआ पढ़ो, को क़ुरान पढ़ो। चवे थो मां मुर्शिद ॾे वञा थो मखदूम मोहम्मद इस्माइल पिराले वारे ॾे। सोरह कोह हितां परे आहे, उते चई हुन खां को तावीज़, को मुंहिंजे मुर्शिद खां को पाणी पढ़ाए अचां, का क़ुरान करीम जी आयत सिखी अचां। उहा अची पढ़ा त छो नज़र लॻी आहे, अलाए छा थियो आहे जो नंढड़ो बचड़ो खीर नथो पीए। जमल मखदूम मोहम्मद इस्माइल वटि पीर साईं मोहम्मद बका सभिनी राशिदनि जो पढ़ ॾाढो पहुतो आहे। त मतिलबु मुंहिंजा अदा चवे थो, साईं मखदूम साहिब पुटड़ो ॼाओ आहे, खीर नथो पीए, दुआ कयो। मखदूम साहिब खिली थो ॾे, इत्तकू मिन फिरासत المؤمن। हदीस पाक आहे तर्मदी शरीफ़ जी, इत्तकू मिन फिरासत المؤمن فإنه ينظر بنور الله। नबी साईं फरमाइनि था, मोमिन में अलाह अहिड़ो नूर रखंदो आहे जो सवन महलनि ते वेठो हूंदो आहे, पर वलीअ खे ख़बर पवंदी आहे। तंहिंजे करे मोमिन जे फिरासत खां डिॼंदा कयो। हज़रत मखदूम साईं फरमाइनि था, ओ मोहम्मद पका, मोहम्मद राशिद खे न तावीज़ जी ज़रूरत आहे, न सॻे जी ज़रूरत आहे, न पीणे जी ज़रूरत आहे, ओ खीर कोन पीअंदो। तूं हलियो वञो, शाम मुला बाग ॾींदो, मगरब जी बांग ईंदी, माण्हू रोज़ो छोड़ींदा त मोहम्मद राशिद बि रोज़ो छोड़ींदो। भेज पघार ॾाढे त भला चओ, इहे ज़रूर सुभाणे चवंदा त मुफ़्ती खां पुछो इहो जाइज़ आहे। इहो वरी ॿिए दफ़े पुछजां तोखे, मां जाइज़ करे ॿुधायां थो या न। तो वारा नारा जाइज़ आहिनि, उलमा फलाणा ज़िंदाबाद। अबा ॿुधा अथव न, उलमा फलाणा, नालो नथो खणा मथां कंहिंखे कावड़ लॻे, पंहिंजा ज़िंदाबाद। बाक़ी अलाह जे वलीअ जो नारो त क़यामत ताईं हलंदो, चओ सुभान अलाह।
اڃا ڏاڍي چئو سبحان اللہ معلوم ٿيو تا اللہ جا ولی دنیا تے اچن خدا ان کے اوہ سمجھ عطا فرمائندو جو جمن سائی ان کے خبر پوندیا تا رمضان جو مہینو حضرت عبدالقادر جیلانی محبوب سمدانی قطب ربانی پیرن جو پیر سیدنا عبدالقادر منجوس تھا یا نا پیرانا پیرا جے منجن وارا ہاتھ تو متے کھڑو سبحان اللہ ماشاءاللہ سبھی دا منجو نا منجوس منجوس نہ تا دکھیا تھیندو جن پیران پیر کے نہ منو تن کھا پوچھو تا پو کیڑی حالت تھن من آدالی ولی فقد آزمته بالحرب اللہ تعالی دی ذات بابرکا جے جو فرمانا قدسی حدیثا تجے کو مجھے ولی سا دشمنی کندو آ ما رب ہن سا جنگ جو اعلان کندو آیا پیران پیر ولی آہے یا نہ جے کو عبدالقادر جیلانی جو دشمن آ ولی جو دشمن آ جے کو ولی جو دشمن آ سو اللہ جو دشمن آ جے کو اللہ جو دشمن آ وہ کدہی بھی کامیاب کو نہ تھی دو معلوم تھو تا اللہ حضرت عبدالقادر جیلا سیرت وارے کتابن سندس تاریخ وارن کتابن بھی لکھوا تا پیران پیر بھی ننڈڑے ہوں دے رمضان میں اما جو کھیر کو نہ پیندو چو سبحان اللہ ماں اکڑے کتاب میں پڑھوا امام ربانی مجدد الف ثانی احمد سرہندی رحمت اللہ علیہ جے ہندوستان میں گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے جہانگیر جڑے بادشاہ سا جائے ٹکر کھادی ان کامل ولی جی ذات بابر کا جے کتابن میں بھی لکھلا تو ان بھی جمن سا رمضان شریف میں روزو رکھو ہو چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ اے اللہ جے ولین جو شانا زمین تے ایندا ہن جمن سا خبر ہوندی مولی صاحب کے تو 40 سال تے خبر ہی کانے تے حلال تو کھاوالا حرام بھائی جاوید بھی مورائی شانوار ناراض تو کون تھیندو نا ناراض تو خط کڈھاوا 40 سال جو پڑھو مولی بھی تھیو پر بندی بھی ہتھ میں آ تھیلو بھی ہتھ میں آ کاربان بھی ہتھ میں آ پنسل بھی ہتھ میں آ غیر اللہ خان نہ گھرو جاگو تھا لنڈر تھا غیر اللہ خان گھرو باقی شرابی وڈیرے خان گھرو زانی خان گھرو وارے خان گھرو ویاج خور خان گھرو گھاٹی وادی وارے خان گھرو مدرسے جو چندو دے ہکڑے مولوی وانے کے ونی چو سی مسجد تھی ٹھہے مدرسے جے لا چندو دے وانے چو بابا ماں وانیو آیا چے وانیو آ چے ہاو چے تو بھلی وانیو ہو جو ڈوکر تا وانیا کون ہن ابا ناراض کون تھا تھو نا سچ تو چوا یا کوڑ تو چوا ولی کے جمن سا خبر آتا رمضان آ مولوی جی اچھی داڑی تھی ویا خبر ہی کانے سے کہ خان چندو وٹھ بوا کہ خان نہ وٹھ بوا کہڑے جے در تے ون بوا کہڑے جے در تے نہ ون بوا منجا دوست عزیز ما چھا چوا یار اوا کھڑی زو سوچے دسو جے کہ بسترا تھا کھڑی گھمن ان میں ٹوٹل توا کے اوہے ملدا جے کہ ون نمبر جا راشی آفیسر کھڑی تلاش کیو سجی زندگی رشوتوں ورتوں اج بھی رشوتوں وٹھن تھا ائی وڈیرا بھی پیجارن تے اوہے انی جماعت میں ہوندا جے کہ ہارن سا 10 سال لیکھو ہی کون تھا کن ان کے بدھایو اے وا تا رائی ونڈ جو ہکڑو چکر ہنو تا جے 10 سالن جو فصل پاک جاوید بھی مورائی شانواد بھی قادری تا ہکڑو رائی ونڈ جو چکر ہنو اوا جے کہ 50 سال رشوت ورتی بنگلو ٹھیو پیو رشوت ماں او متھو لکھیو پیو ہازا من فضل ربی جاگو تھا ہازا من فضل ربی مانا ہی اللہ جو فضل ہے ساری زندگی غریب مجھو رت چوسے چوسے رشوتوں وٹھی غریبن کے لٹے پھرے مارے ہانے سے تبلیغی بسترو کھڑی کئی متھے تے بپاکی مچھن کے بپاکی داڑھی گھنی ہتھ کجھائی خیر جو ونے تھی ہلندی ہانے ہمراہ کے بسترو کو لیتے دین جو وڈو ٹھیکیدار تو اچے بلی سو کوہ کھائی ہانے خیر جو حج تے ہلیا کاوڑ تو کون جاگیو نا با اسا جا وری سادا مسلمان سادا مرید اب روزے دھنی جا سائیں وچارڑا دین تھا سکھا چاہتا سکھا دین تھا سکھا کو شوق میں ہے کہ ہی ہمارا شروع تھیو دین سکھانا اب آپ پیر پاگارو تو کہ دین سکھاری دو آیا پوتھی ڈاڑے تگل ہے خدا جو قسمہ پوری سندھ میں ایڈو وڈو مدرسوں کون ہے جو کو درگاہ شریف تے جامعہ راشدیہ جے نالے سا مدرسوں آئی بیا چندہ کندہ ہن
انہاں جا سفیر ہوندا ہن قربان ونجا روزے دھنی جے بچڑے تا خدا پاک جو قسم ہزارے شاگرد پڑھن تھا ہزارے علماء پیدا تھی پیا ہن ان مرد کے شابسا پجے جیب ما خرچ کرے تھو مجادا لکھو کو نہ تھو کرے کراچی ونجے اسلام آباد ونجے ملتان ونجے جدہی بھی موٹے روزانو ٹیلی فون کندوا ائی پچھا کندوا پجے مینیجرن خان مجادا چھاجی بنیا جی نہ بنگلے جی نہ خدا جو قسم خدا کے حاضر ناظر سمجھی چوا تو روز شام جو ٹیلی فون کرے پچھندوا او مینیجر جی قبلا دے خبر مجھے نانے رسول اللہ جا مہمان خوش ہم سبحان اللہ جو سبحان اللہ مجھے نانے رسول اللہ جا مہمان خوش ہم سائیں کہڑے تجھے نانے جا مہمان جے تو یہ طالب العلم جے کے قرآن پڑھن تھا سے مجھے نانے رسول اللہ جا مہمان ہن تو جے دکان تے ہر شے موجودہ تو بین درن تے تو دھکا کھا دھوکے میں نہ آ اے وڈا کھلاڑی تھی ماں پہ چو تے وڈا کھلاڑی ہن سیرت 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 یادا وسری ویو ملا چیو تا ٹری ویو پر کاتے تو عبدالرحیم ٹرے یادگیر واہے لا وسریو چو تا چھڈیا وا بدھایا وا ماں بروچ مانو آیا بن کلاکن خان پو ونی گرم تھی دوس انیا تا گاڑی موشنی کون ورتو آ بابا انیا تا تھدی تھدی گال پئی ہلے انیا تا مزو ہانے تھی دو صلاۃ بلند آواسا اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وازواجه وبارك وسلم عليه توجہ ہے یا نہ ہے سیرت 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 الحمدللہ چو الحمدللہ اساں تھا چوں بدھو گال سیرت النبی چاہے میلاد النبی چاہے ماں تو کے بدھایو پے تے میلاد تہاں جا وڈا اساں جا وڈا جے کے مومن ہا آویا با شانواد بھی قادری ماں کون لکھیو ہا عبدالرحیم لکھے تجو سزا جے لکھے غیر مقلد مولوی دین محمد وفائی تپو گھر جی گال چا جی گال با ڈاڑے جو کیر لکھے دین محمد وفائی سنی بھی کون ہے حنفی بھی کون ہے شافعی بھی کون ہے مالکی بھی کون ہے حنبلی بھی کون ہے غیر مقلد انہ پانچ کتاب میں لکھو آ مشاہیر سندھ کتاب جو نالو آ ٹے جلدہ ملے تھو پیو لکھے تھو تا پران حالن جو مخدوم عبدالرؤف بھٹی رحمت اللہ علیہ اوہو درویش وا جے سندھ میں مولود جو رسم رکھو آ انجا جا مرید ہا خادم ہا تھٹے میں گزارے ویو آ اتے بزرگ وسیعت کیا تا مکھے تھٹے میں دفن نک جو مکھے پران حالن دے کھنی حل جو سائیں ہے تو پندو کاتھے تھٹو کاتھے پران حالا چلے تو جے کرے مجا موت کدائے ہو تا مکھے تھٹے خان پانجے حالن تا ہی کھنی حل جو جمل مخدوم عبدالرؤف بھٹی رحمت اللہ علیہ جو تھٹے میں انتقال تھوا اتے تھٹے میں غسل ڈنوا انہ خان پو جنازو پڑھوا کفن پارائیوا وصیت مطابق جنازو کھنی حلیا ہن عبدالرحیم نہ تو چوے مجا دوستو دین محمد وفائی تو لکھے جنازو جو کھنی حلیا تا مخدوم صاحب جے جنازے مو آواز پیو اچے لا الہ الا اللہ لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ جو نالو بدیا تتنا ہے بٹر سال تھا ماں بس حالے اتے حالن وارن دوستن جو سے ہکڑو مولوی آئے ہوا حالن میں کراچی مو پڑھی آئے ہوا چوے تو بابا آزان کھا پو کلمو پڑھنو بھی بدعت آیا مجھے جھل جھوٹو انیا بیوں بگالیوں بند کندو کلمو تو بند بیوں گالیوں بھی بند اب آیا کتے گال بدو تا آزان کھا پو کلمو بھی بدعت تھو گال آئے ہو با داڑے گال کلمو بھی بدعت تھو یا تب دم زبانی گال پر فتوا لکھی کڑیو فتوا ماوٹ پیا ہن جو نقل انہی مولوی حلن والے لکھیو تا نماز کھا پو ذکر کرن بھی بدعت آیا چھا کرن بدعت ذکر ابا ذکر بدعت تھیندو اللہ تعالی دی ذات تا برکات فرمائندو فذکرونی اذکرکم واشکرولی ولا تکفرون
کو قید کونے کو وقت کونے کو ٹائم کو اللہ تعالیٰ جی ذات تا برکات فرمائندو فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون کو قید کونے کو وقت کونے کو ٹائم کونے اللہ تعالیٰ فرمائے تو جد ہی بھی وہاں دکائی ملائی ما رب العالمین جو ذکر کر بانا تو زمین تے ذکر کندے ما عرش تے کندو سائے تو مکھے پانجے پلیت زبان سا یاد کندے ما پانجی پاک زبان سا یاد کندو سائے تو منن میں یاد کندے ما ملائکن میں یاد کندو سائے تو ہکڑو دفو یاد کندے ما دہ دفع یاد کندو سائے تو بھگی عدل سا یاد کندے ما تو جا گناہ ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی قادری اللہ جو ذکر بدت تھیندو چو ہرگز نہ چو چو ہرگز نہ جن جو عقیدو آتا ذکر بدعتا او ہتھ متھے کھڑے ماشاءاللہ بھلا جن جو عقیدو آتا ذکر سدائیں جائز آ سو ہتھ متھے کھڑے کہ لکھیو یا گال کہ لکھی دین محمد وفائی ابا کہ لکھی چھا لکھیں تا مخدوم عبدالرؤف گزارے ویو ٹھٹے کھا وٹھی کرے جنازو کھیوں حالا کاتھے حالا کاتھے ٹھٹو مجادہ سوے میلا پر راجن بدھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ سبھائی تو محمد الرسول اللہ ابا جے کو اللہ جو ذکر کرے سو جیرو یا مول اون بزرگ سب کا پہریا پہریا سندھ میں مولود ٹھایا چا ٹھائیں مولود اتھو کیڑی بلا خبر اتھو مولود یو میلاد ما ورتلا چا ما ورتلا ڈاڈے جو چا ما ورتلا میلاد ما مولود میلاد ولادت ولد یہ سب ہکڑو اشتقاقہ مادو ہکڑو ہی مولود ان کے چبو ہو بدھو توجہ کجو مولود مانا اوہا نات اوہو غزل اوہو شعر جہ میں محمد کریم جے جمن جو ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی کا تھا بیان ہو جے جہ میں نبی کریم جے ماں شعر نہ پڑھندو آیا ائی پڑھنا بھی نہ ہے جائز شعر پڑھن منو بھی کانے پڑھجن پر اج تہاں کے ماں شعر پڑھن کون آیا آیا چھو تو تہاں جے چودھاری سم گھنی آ سم سمجھو دا بٹرے ٹیوب ویل لگائے انشاءاللہ تعالی سم سکی بھی دی ہاں انشاءاللہ تعالی ماں دڑا ڈرائیو تھو ونیا انشاءاللہ تعالی وری بے دفعے گھرائیو تب ونی سدھی ہوں دی باغ پوکھی دا سے فصل بھلو دی پوندو مولود آگے چوندا ہے نا با ائی مولود چھا کے چبو اج میں نبی کریم جے چوا با بلا نے بس کے ہنے ماں سمجھا دو تھک جی پیا ہو چاو نا تب مولود مانا جہ میں نبی کریم جے اج جام محمد جا او آ اج جام محمد او جا او آ سخی شاہ عرب منجھے آیو آ اج جام محمد سبحان اللہ مزے سان آئی سبحان اللہ اڑی کر جو سید آباد کا ٹپی حالا پہنچی وجے شہر مکے مجھے شادیوں تھوں وہ واہ مبارک بادیوں تھوں شہر مکے مجھے شادیوں تھوں وہ واہ مبارک بادیوں تھوں سارے عالم میں او امدادوں تھوں سارے عالم میں امدادوں تھوں مولا میہ رحم جو وسایو آ اج جام محمد ہیڈے موڈے دہار ابا سچ بدھا ٹھری تھو کہ نہ بری تھو ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی قادری ان جے کرے ٹھرو تھا جو ایمان جو ضرورت اتھو
پر ہکڑی صلاح جاؤں ماں نبی جی نات پڑھا اوہاں ٹھرو ایں اوسے پاسے نہارو تا کہڑے جو بوت خراب تھو دے پڑھے پتو پہ جی دو وڑبو کو نجھ کا نہن بھی رگو نظر ماں کڑی شربو بھاڑے بھتے کے سمجھی تا سرجے نا بابا شہر مکہ منج شادیوں تھیوں واہ واہ مبارک بادیوں کیوں او سارے عالم میں امدادیوں کیوں سارے عالم میں امدادیوں کیوں مولا میہ رحم جو وسائیو آج جام محمد او جائیو سخی شاہ عرب منجھے آیو آج جام محمد ایکڑی گال بدھایا ہے میلاد شرک ٹروڑ نسخوا میلاد شرک کے ٹروڑی دو آچو میلاد شرک کے ڈاڑے چو میلاد شرک کے کیا بھلا تہاں تب دھوا تا ملا تھا چون میلاد شرک آ شرک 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 بسر بھی مہانگو ملا وارو شرک سستو تھوڑی گھنی گال تے شرک ابا میلاد شرک ہو تو چوے پر ماں تو چوا تا میلاد شرک کے ٹروڑی دو آ میلاد شرک جی نفی کندو آ یہ لا الہ الا اللہ سا غیر اللہ جو بیڑو بڑھ دو آ تے میلاد کرن سا بھی شرک جی پاڑ پٹ بھی آ سمجھایا ہے ابا سمجھایا ہے بدھو قرآن بدھو اللہ تعالیٰ فرمائیں دو قل ہو واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد یاد اتھو لائے نا یاد اتھو نا اللہ تعالیٰ فرمائے تو قل ہو واللہ اے مہجا محبوب تم چو اللہ احد اکیلو آ لم یلد ولم یولد اللہ کے کہے کو نہ جنیو آ نہ کو اللہ کہنجو جاولا نہ کو اللہ کے اولادا نہ کو اللہ کے ابو امڑا اللہ جنن کھا جمن کھا پاکا ہرے مہجا ادا اسا میلاد کندا ہو مانا منیندا ہو تو محمد جاؤ آ چو محمد جے کو جم دو آ تین کے ابو آ جے کو جم دو آ تین کے اما ہے جے کو جم دو آ تین کے دائی آ اللہ جمڑ کھا پاکا اسا محمد کریم جو میلاد ملہائے شرک جی پاڑ پٹی دا ہوں چو تا اللہ جو میلاد کو نہ تھی دو آ میلاد تھی دو آ محمد میر ریکارڈنگ بھائی جاوید بھیم اور آئی شانوار بھی اکرادی میلاد اسا شرک ٹٹو یا بچو لا الہ الا اللہ اسا شرک ٹٹو یا بچو جے لا الہ الا اللہ سا شرک جی پاڑ پٹ بیا تے محمد میر جے میلاد سا بھی شرک جی پاڑ پٹ بیا میلاد ملہا تا تنجی وحدانیت ای توحید جو جھنڈو بلند تھے خبر پوے تے رسول کے اللہ نہ تھو منے رسول کے خدا نہ تھو منے رسول کے بے مثل اللہ جہڑو کو نہ تھو منے بلک اللہ جو بندو اللہ جی مخلوق اللہ جو پیارو منے تو ایڑو پیارو منے تو جو جہان پو جڑیو اول محمد جو نور جڑیو چو سبحان اللہ دوستن مکھے اگارو ہتے ویٹھا سے کچہری میں چیون سے ہے اسا جو دوست نور وارو آ سمجھو دالا ہے نا چھا وارو آ تاں بچو چھا وارو بچو نور تا لاہو دے ابا لاہو دے یا نا ہکڑا تھا چون تا نا نور نہ کھپے اج تاں کے خبر اتھو تا ٹرے جڑا ہن جے کے نور جا مخالف ٹرے چو تا بدھایا اجازت جو اجازت ٹرے جڑا نور جا مخالف ہکڑو چمڑو چمڑو سمجھو دا نا او جو کو سکڑی ہیں جو اون دھولر کے اوپے ہوندہ منہن میں او چون دا تا سج ابھرے ہی نہ سجائی رات ہی رات ہو جا نور نہ تھو ونے ہکڑو چمڑو جاگو تھا لائے نا بیو وری نور جو دشمن تھو چور او چون دا خدا کرے سدائیں انٹری ہی اوندائی ہو جے تا مانھن جا گھر پھریا ابا چور ہی جے رات چور چوری کندو کون کندو ہکڑو چمڑو نور جو دشمن بیو چور دشمن ائی ٹریو نور جو دشمن تھو چنڈرو
اور کیاں راج صبح تھیندو وڈے اثر اٹھندا ائی جے کو چنڈرو ہوندو صبح تھیندو سوڑ ویڑے کندو مانو اٹھندا ہے ویندو ویڑ بو امر سدیس ڈاڈی سدیس اے اونگ ٹکندو سوڑ میں لنگندو ویندو یہ ٹرے دشمن تھو چمڑو چور ائی چنڈرو ہن ایہے ونی گولیو تلا کیڑی پارٹی میں ہن ابا اللہ کو نور گھرندا کہ جو آمین اللہ شل تو اسانگے نور جے جو آمین زور سا جو آمین اللہ تعالی فرمائندو قد جاءکم من اللہ نور و کتاب مبین سورۃ مائدہ 86 پارو اللہ تعالی جی ذات بابرکات فرمایو تے بے شک تواں دے اللہ پاک وٹا بشیوں آئیو ہیں اکڑو نور آیو آ یعنی محمد کریم آیو آ جو کتاب آیو آ منا قرآن مجید آیو آ تے اللہ تعالی پاجے محبوب محمد کریم کے نور سجو آ ہانے میلاد منا محبوب جے جمن جی خوشی چو میلاد منا تو الحمدللہ تواں سا کے آہے آہے نا دا جن کے میلاد جی خوشی آ سو تو متے گھنے آہے نا بابا ائی بیا تھ وسیرت پارٹی کیڑی پارٹی ابا سیرت پارٹی الحمدللہ اسا بصیرت کے منوں تھا پیا پر گال بدھو میلاد چے بوا جہ میں محبوب جے جمن جو ذکر کجے فلانی تاریخ جاوا فلانو مہینو ہوئو دائی فلانی تھی وہ جمن سا محمد جا ہی معجزہ تھا ہکڑو بدھایا ہے نبی پاک جی اما تھی فرمائے لما خرج منی نور اداعت لی قصور شام والبصرہ واہ آمنا سان تو تا قربان ونیا نبی جی امر تھی فرمائے جہرات محمد جی ولادت تھی یا تو مجھے پیٹ ماں پر جسم ماں نور جی تجلی باہر آئی ایترو تو نور مجھے پیٹ مبارک ماں باہر آئیو آ جو ویٹھی مکہ پاک میں آیا پر 1500 میل تے شام ائی بصرے جو ماریوں پئی دسا ائی بی روایت میں داور آئے تو انا کل ابلے واہ مجھے محمد امیر جی اما فرمائے تھی تجری مجھے حبیب پاک جے جمن جو ٹائم آیو آ مجھو گھر تو روشن تھیو آ مکو تو روشن تھیو آ پر بصرے جو گوٹھ 1500 مائل پرے آ ماں پانجے گھر میں ویٹھی آیا بصرے جے جنگل میں اٹھ پے چنا ماں آمنا کے اٹھن جو گچوں بھی نظر پہ آیوں حبیب جے اچن سا سارو جہان روشن تھیو ابا مصطفی جے صدقے روشنی تھی یا نہ محبوب جے صدقے جہان میں نور آیو یا نہ حبیب جے صدقے ایمان واری نور جی روشنی مومنن کے ملی یا نہ اللہ تعالی جے حبیب جے ولادت جے ذکر جو نالو آہے میلاد ائی سیرت تپو آ تو محبوب نماز سکھاری روزو سکھارو دشمن سا کی ہلیا دوستن سا کی ہلیا ائی سیرت جو نالو رکھی چھا بیان کندا ہن بدھایا چو تو بدھایا چو چو تو بدھایا سیرت النبی سیرت النبی سیرت النبی بدھائندا وری چھا نبی کریم تے اوج اچھلوں نبی کریم جو دند شہید تھی پیو نبی کریم کے پتھر ہیوں اے سیرت آ سیں ادا اوج کیو چھلیا چو کافرن ڈاڑے گرا کیو چھلیا دند مبارک شہید کیو اے قصائی کافرن وارا سب کو پانجے ابن جی گال کندو نا سی نبی کریم تے اوج اچھلوں نبی کریم تے پتھر وسایوں نبی پاک جی رت وہی پئی پیرن میں جتی نہ پئی نکرے نبی کریم کے ہے دا ظلم کیو ادا ایہا بصیرت آ تہنجی واہ جو سیرت بیان کئی تھی ایڈوٹائز تو کرے بھانو وٹھو ایڑو بھلو آ دہ بوریو تہاں وجھو امبن میں وجھو وونن میں وجھو حرام جے ریکارڈنگ بائے جاوید بھی مورائی شانواد بھی قادری ہاں یا نہ جاگو جانا سی اے تھا واہ بن جی ایڈوٹائز نبی کے بھتر لگا نبی کے پتھر لگا نبی جو دند شہید جو سیرت آ پر جے اسا کھا پچھی اسا تو کے بدھایو واہ مجا نبی تو جے سیرت قربان ونجا پتھرن تو جے آڈو کلمہ بھرا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ واہ مجا
پیارا نبی تجھے سیرت قربان ونا علی المرتضی جی ٹرپ ہری جی نماز قضا تھی تھی ونے مصطفی جی جھولی میں ستو پیوا نبی سہی نماز پڑھیا علی خان قضا تھی ویا نماز قضا تھی اکھن ما گوڑا گڑی پیا نبی سہی فرمائے تو علی چھو تھو روئی قبلہ نماز ٹرپ ہری جی قضا تھی وئی نبی فرمائن تا ٹرپ ہری قضا کر چوے تو یا رسول اللہ تو محمد جے ہوں دے وری نماز قضا کیا نکو علی جو شان نکو نبی جو شان چھا کیا ادا پڑھا کی ادا تھی دی یا رسول اللہ دعا گر واہ رحمت وارا نبی تو جے سیرت تا قربان ونیا ہتھڑا کھجندا ویا اشارہ تھیندا ویا لتھل سج ٹرپ ہری تے موٹی آیو ایہا حرام جے ملا سیرت بدھائے مجھے محبوب محمد عربی جی ذات وٹ کافر آیا او محمد جے کرے تو نبی آن ہاو ما نبی آیا اسا جے خیال میں تو جادو گرا پان فرمان تھا جادو گر لایا نبی آیا جوان تا امتحان اڑے فرمان تھا جے کو ونے وسو وٹھو کافر لے کے زمین تے جادو حل دوا آسمان تے کون حل دوا صلاح کرے چون تھا چندر لاہے دے نبی پاک آنگر جو اشارو کن تھا حبیبا چندر کے اشارو کیوا جہان ڈٹھو او خدا پاک جو قسم ہکڑو ٹکڑو ابو قبیس جبل تے کریو آ جو محمد جے جھولی میں اچھی کریو آ یا سیرت نہ ہے چو ابا ہجرت کیو نبی ونے تو پچھ صدیق خان واہ صدیق چو سبحان اللہ صدیق تا قربان ونیا نبی جو رفیقا سان یسنین از ہما فی الغار از یقول لصاحبی لا تحزن ان اللہ معنا اللہ جو قرآن تو چے نبی سا گدا آخر اگتے حلا بخاری جی حدیثا جن کتاب الوری تفسیر سا دعا کنز الامال وارے بھی آن دعا موجا پیارا دوستو عزیزو جنگل میں تریرا تون غار میں رہی جری اگتے روانا تھا ایکڑی جائے تے آیا تے اکڑو تمبو لگو پیوا تمبو سمجھو تھا شامیانو پان باہر بیہیا پرے ابو بکر کے چو ابو بکر جی سائیں انہی تمبو میں ونجو گھر دھنی ہوندا جے کو ویٹھو ہو جے انکے ونجی چو اسا مسافر ہوں اگتے تھا ونجوں اسا کے کھیر کھپے جے کدے ہو جے تا جو پیسان سا جو تا تہاں جی مہربانی جے مفت میں جو تہاں جی مہربانی پر پیسہ وٹھو اسا کے کھیر جو صدیق جو ویو تمبو میں جبل میں پہاڑ میں کراڑی عورت ویٹھی بھر میں بیمار بکری بدھی پئی کراڑی کو پچھے اما تو جو نالو چاہے چے مو جو نالو آہے ام معبد کھیر ڈیو مسافر آئے ہوں ہکڑو آؤں آئے ہاں بیو مو جو ساتھی پیسہ وٹھو مائی تھی چوی اسا عرب کھیر نو کرندا ہوں شام تھی دی دھڑ ایندو ڈوہی ڈیندا سے اما ہی جو بکری ویٹھی بیمار ان میں کھیر کونے بچا نبی پاک کے صدیق اچی بدھایو یا رسول اللہ دھن چھڑیو کھیر کونے بیمار بکری مائی چوے تھی پیسن سان مفت میں شام جو ڈیندا سے پر بیمار جا جا سنگ چھڑی کھلم جا داگری ویا اوہ جو نشانی کونے جبھ نکری آئی تارا نکری آیا ہن ہانے مرے یا تھوڑی دیر کھا پو حبیب فرمائن تھا او ابو بکر موٹی ونج ان مائی کے چوجے موکل دے تن بیمار ما کھیر ریکارڈنگ بائے جاوید بھیم اورائی شانواد بھیم قادری اما جی ابا ان بکری ما کھیر کڈن دی موکل تے مائی متھے نہارے جی ابا کیڑو سہنو آ کیڑو سبتو آ گالیوں وری چرن واری پیو کری ان بیمار بکری ما کھیر کڈن دے ما جھلیا کان تھی کڈے تے وری کڈ حضور سائیں کے بدھائیں رحمت وارو نبی موٹی آیا مجا دا مائی جو اکھیوں کھجی ویوں سنانے کان تھی پر جمل چہرے تے نظر پئی وا اجمل منک لم ترکت عینی وا احسن منک لم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء جکھرے جہڑو جوان دسا کو نڈے ہمیں مہڑ مڑنی مرسلے سر سس سندس شان فقام قاب قوسین او ادنا میسر تس مقام ان آگے جا احسان جے ہادی مل مہڑو
ماں یہ سنجانے کا نہ تھی پر دل میں سوچیں کا ہستی یا حبیب جیئے جو آیا فمسحہو بے یدہ المبارکہ پانجو برکت وارو ہتھو نبی پاک بکری ہتے گھمائیو آ ہتھو لگا دوویو بکری چنگی بھلی تھی دی وئی وارا اچیویا سنگ جمی پیا اوہ وڈو تھیو اتھی بھی ہی رہیا ٹنگو ٹریڑے بیٹھیا اوہ زمین سا لگو آ بکری اوگر وران شروع کئیو آ پان فرمائن تھا مائی تھاو کھنیا کھیرو کڑو وڈی چاڑی کھنی آئی کھیر جی بھر جی وئی وری بھی کھنی آئی بھر جی وئی وری ٹری کھنی آئی بھر جی وئی سجا گھر جا تھا وہاں بھر جی وئی مائی اٹو تھا من میں لاہے ہیتھ کل جائے تے رکھو کپڑے میں اٹے وارا تھا وہاں کھنی آ اوہے بھر جی وئی گھر میں تھا وہ کھالی کونے سجو گھر کھیر ساں بھر جی وئی مائی حیرت میں نہارے نہارے چوئی تھی او سونی صورت وارا سچ بدھائے تو جو نالو محمد اتنا ہے اللہ اکبر ریکارڈنگ بائے جاوید بھیم اورائی شانواد بھیم کرتی مجھے محبوب جی اکھیوں کھڑی چاہیے سونا سچ بدھا لکھ کیو تھی تو کھیر کھپے تو کہ کھیر جی کہڑی ضرورت تو مجھے گھر کے آباد کرنا ہے وہاں ماں سمجھا تھی تو محمد کریم حضرت ابو بکر کھلی تو چے قراری تو کھے کیا خبر پئی مائی کھلی تھی چوے خدا جو قسم آئی ہے کم محمد امیر کھو صاحبیوں کو کرے ہی کو نہ سکھا دو حرام جے ملا جی ماں مرے تو کھے یا سیرت بدھائے سیرت بدھائے پتھر لگا بھتر لگا تو کھے موچڑا لگا یہ نہ تو بدھائے تو مکھے بے پادر لگا محبوب کریم جے ذات ساجے کرے زیادتی کئی تو کافرن کئی عاشقن سر ریکارڈنگ بائے جاوید بھیم اور شانواد بھیم کا دی عاشقن بچہ قربان کیا جو سبحان اللہ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجتا عند اللہ واولئک هم الفائزون ان محمد کریم جے غلامن جی تمو جادا اللہ بھی قرآن میں تعریف کیا جنم جے گھوٹ محمد کریم تا بچہ بار سر قربان کیا چو سبحان اللہ ڈاڑھے چو سبحان اللہ حبیب سر حبیب تا بچہ قربان کیا قرآن شاہد آہے رضی اللہ عنہم وردو عنہ یہ محمد جا پروانا اللہ کے پیارا جو رب چوے تا ماں انن خو راضی آئے ہاں یہ مکھوں راضی ہم چو سبحان اللہ یہ سیرت ملا اصل بدھائی دی چھو تو انہی پاسے بیندو تو لنڈی دی کھائے سے پئی دعا کیو تو کو منڈر لگے نے دوستو ہانے توا سمجھیا ہوندو تا اسا بھی میلاد ملھایوں تھا ائی سیرت بھی بدھایوں تھا ہو میلاد کے حرام ائی شرک چون تھا اسا سیرت کے بھی جائز چون تھا پر ہنن جے سیرت بیان کرن میں اسا جے سیرت بیان کرن میں فرق ا اللہ تعالی بھی میلاد جی کی سنت ائی رسم رکھی نبین کے گھرائے تو چوے لتو من النبی ہی اے نبیو تہا جا روح مجھے آڈو حل اوا کے ما خطبو تھو جا تا جدی محمد اچے و تا محمد تے کلمو بھر جو معلوم چھو تا اللہ تعالی سب کھا پہریا بجے میلاد جی محفل قائم کرے تو کہ اسا کے نہ گھرائے نبیوں کے گھرائے مصطفی جو خطبو اللہ پڑھو ائی جان کے بدھائی تہڑو نبی ایندو جو کو سبن کا شان وارو ہوندو ہانے تو تے فیصلو ہے تو میلاد جائز آ یا نا جائز آ موت کتاب ہے تے ذکر عید میلاد النبی چھوکرے کھڑی پہ گھومیو جے کہ چون تھا میلاد شرکا بدعتا حراما ان کتاب میں ماں قرآن میں حدیث میں روشنی میں ثابت کیا تو محمد عربی جو میلاد انا حبیب آیو ہی کون ہوتا اگئی پہ ملھایو ویو اڑا کتاب پڑھو کیسے تو اساں جو بدھو انشاءاللہ تبارک و تعالی دشمن تہا جے ویجو کون ایندو خدا کندو توا کے صحیح راہ نصیب تھیا اللہ ان تے ہلائیندو ان تے جیاریندو ان تے ماریندو قیامت جے دہاڑے مدینے والے جی دامن نصیب فرمائیندو ہانے یار دعا خیر جی تہاں نہ تھکو ماں یار ٹکی باسیاں دیو اللہ سے انشاء اللہ تہاں کے اسا کے حبیبن کریمن صلی اللہ علیہ وسلم جے دین متین تے عمل جی توفیق عطا فرمائے گال بدھو ابا جے کدے عبد الرحیم کے مائٹ مدرسے میں نہ پڑھائیں ہا اج تہاں جی اڑو ما گال ہایا اللہ جا احسان مرشدن جو دعاؤں مہربانیوں پر ابے اما ڈاڈے ڈاڈی جو تھورو جن دین جے لا دینی مدرسے میں چھڈیو اللہ جا لکھ احسان جو مکھے شکر فخر جو اللہ تعالیٰ مکھے قرآن حدیث جو علم نصیب فرمائے اواں بھی پانچ بچن کے دین جی تعلیم ڈیارو
اواں جے لا تے وڈی خوشی جی گال ہے جو اواں جے ویجو سکرن دے شہر میں جامع مسجد میں الحمدللہ اہل سنت جماعت جو بہترین مدرسو قائم ہے اوتے تواں جے بچن جو مکمل خرچ مدرسے وارا برداشت کندا محبوب عالم بہترین عالم حضرت علامہ و مولانا مفتی فیض محمد صاحب سکندری دامت برکات العالیہ اوتے صدر مدرسن بیا حافظ بھی ہیں شاگرد بھی پڑھن تھا موجی تواں کے اپیلا ان مدرسے سا تعاون بھی کیو پانجے بچن کے بھی دین دی تعلیم جاریو انشاءاللہ تہاں جا بچہ عاشق رسول تھی پیدا تھیندا خدا کندو تو تہاں کے برہبری ملدی اواں جے اوڑے پارے میں بھی ہدایت جو سجو بھری پاندو حضرت پیر سی سردار پیسے پاگارا دامت برکات العالیہ کہڑے مسلک سا واسطو رکھن تھا ہاں بروہی پڑھے ہو مدرسے میں ابا کو بروہی ہوجے تو کاوڑ نہ کرے ماں شاہ پور دے بروہن جی تو گال گیا مدرسے میں پڑھے ہو 12 مہینہ کتاب پڑھے یوسف زلیخا جو یعنی کتاب تھو پورو 12 مہینے استاد کے چے استاد زلیخا نر ہو کہ نہ مادی ہو کیوں تھا لکھو تو پیر سائیں پاگارو کہڑے مسلک جو الحمدللہ اہل سنت و جماعت جو پر جے پک نہ پوے تا اجو کی جنگ اخبار پڑھو اجو کی مہران پڑھو اجو کی کاوش اخبار پڑھو اجو کی سندھو اخبار پڑھو پیر سے سردار کل کراچی میں اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی جے دہاڑے میں شرکت کیا اے پان اعلان کیو تھن تا مولانا احمد رضا صاحب جے مسلک تے اساں ہلن وارا آیا ہوں پیر پاگارے جو مسلک ظاہر ظہورا کہ کے شک ہو جے تپو مجا داخلی جو کو اخبار اوپر پیر صاحب کا پوچھے اللہ سے شرط تہا اسا کے صحیح مسلک تے ہلنے توفیق عطا فرمائے رب العالمین تہا جا اسا جا بیڑا پار کرے ہانے سبھی ہتھڑا کھڑی خدا دے دربار میں آمین آمین کرے پنجے مطلب اللہ دعا گرو خدا کو دو سبن جا بیڑا پار تھی ویندا وما توفیقی الا بالله واخر دعوانا ان الحمدللہ رب العالمین یا اللہ اسا جی حاضری قبول فرما حاضری نہ کھپے اچھا قبول تے جلا ڈاڑے چو نا یا اللہ اساں جی حاضری منظور فرما یا اللہ اساں جو ویہن قبول فرما یا اللہ اساں جو بدھن بدھان قبول فرما یا رب العالمین اساں کے دوست ایں دشمن دے سنیاں پجو اکھیو عطا فرما مولا پاک جے کے دھوکو لئی دین دے رنگ میں ماں کھا دین پھرن تھا یا اللہ اساں کے دین دے ٹھگن کھا بچا مونجا مولا اساں کے اولیاء اللہ دے مسلک تے ہلائے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم تو جو وعدوا اوے کہڑا ہن انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین مولا انہاں دے طریقے تے اسا کے ہلنے توفیق عطا فرما اے مونجا مولا جن فقیرن ہی خیرات کیا سا قبول فرما جن دوستن محرک تھی تحریک کرے ہن جلسے کرائن جو شوق جاریو انہن جے مال میں ایمان میں دین میں دنیا میں برکتوں نصیب فرما مولا جے دانو دانو داخل کیو تاں کے برکتوں نصیب فرما مولا جے کے اورے پرے خان آیا ہن اولیاء اللہ سا جہجی بھی واپس گیا مولا تن جا بیڑا پار فرما جے کے بھی مسلک اہل سنت جماعت جا مشائخ ہن مولا اسا کے سبنی سا وابستگی نصیب فرما اسا کے مشائخ عظام جو ادب نصیب فرما یا اللہ سبنی مشائخن جی حق واری جماعت سبنی جو مرکز مدینہ شریف مولا اسا کے انی اولیاء اللہ جی سچی محبت نصیب فرما جا ہتے جے کے آیا تن کے ہدایت فرما بیمارن کے شفا عطا فرما قرض دارن جا قرض معاف فرما بیمارن کے تندرستی عطا فرما دوستو عزیزو دعا گھرو ان علاقے جو معزز زمیندار سائیں غوصل شاہ ان جے فرزند تے وا اساں جے والد لا دعا گھرو اللہ سے ان کے خضری حیاتی عطا فرمائے اللہ سے ان کے دین جی خدمت توفیق عطا فرمائے سند فرد سائیں غلام رسول شاہ آیا ان لا دعا گھرو بیا بھلا راس نیک صالح پیر سائیں صاحب وابستہ بزرگن صاحب وابستہ عقیدو بھلو تھن انشاءاللہ تعالی بھلا کم کندا انشاءاللہ تعالی تو اساں کے خدا جو حبیب مدینے گھرائیندو مولا اساں کے گنبد خضرا جو دیدار کرائے مدینے دی حاضری نصیب فرما بیت اللہ جو حج نصیب فرما مولا اساں جی دولت دین تے خرچ کرائے مولا اساں جا ڈوکڑا مسجد میں خرچ تھن مولا اساں جی دنیا قران تے خرچ تھے مولا اساں جی دھن دولت مدرسن میں اسلام اہل سنت جماعت دے لا راہ خدا خرچ تھے مولا پیٹ تو چور بھی پالے تھو اساں کے حلال جی روزی نصیب فرما مولا بد مذہبن کھو بچا مولا آسمان زمین دے مصیبت کھو بچا
مولا اسا جو دلیوں برباد ہن اسا کے رسول اللہ جے عشق سا آباد فرما قال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته